Ok, ça. Donc, on applique pour passer du binaire au décimal. Donc, j'utilise la forme polynomiale. Donc, là, il y a la forme polynomiale. معناتها عندي par exemple هذا العدد en binaire. Donc, je vais l'écrire 0 fois 2 à la puissance 0 plus 1 fois 2 à la puissance 1 plus 0 fois 2 à la puissance 2 plus 1 fois 2 à la puissance 3. D'accord? Et là, il suffit de faire le calcul. Elle gagne la valeur هذه, elle est égale à 10 en décimale. D'accord? Donc ça, c'est la conversion binaire décimale. Donc c'est valable pour toutes les bases. Toutes les bases, باش نعقب من base B vers le décimal, j'utilise la forme polynomiale. D'accord? Ça. Dans le sens inverse, باش نروح من le décimal vers une base B, où je vais les divisions successives. Donc à chaque fois, on dit le nombre, je le divise par la base. À chaque fois, le quotient, je trouve un quotient et un reste. Donc, la base, il y a un quotient 1 et un reste 1. نزيد ندير la division حتى نلقى 0 هنايا و reste هنايا R1. Alors, واش ندير؟ نكتب suffit tout simplement d'écrire. Donc là, le nombre en base B va s'écrire en utilisant les restes. نستعمل الريست هذا الأول الثاني الثالث الرابع. دونك هذا نكتبو الأول دونك R1 ومن بعد R1 موان 1 حتى هذا اللي سميناه R0 ولا داكور ولا R2 كور. دونك نكتب sous cette forme là. دونك هذه le passage من décimal vers le binaire. قلنا بلي quand il s'agit d'un nombre entier qui يكون un nombre fractionnaire يعني 0 حاجة par exemple 0,25 كيفاش ندير fois 2 est égal à 0,5 نكتبها toujours sous la forme 0, quelque chose plus la partie entière. Donc ici plus 0. Maintenant il y a 0,5 fois 2 est égal à 1 est égal à 0,0 plus 1. Donc là, j'ai les deux chiffres. On va aller en binaire. Donc 0,25 en décimale. L'équivalent c'est 0,01. 0 هاد المرة هو اللي نكتبو الأول. Donc 0,1 en binaire. D'accord? Donc ça c'est la conversion le binaire la base B. صح. بعد شفنا بلي bon هذه on l'avait pas faite hier et on va la reprendre rapidement. Pour convertir une base X vers une base Y, la méthode la plus simple, c'est de passer par le décimal. Donc, le décimal, donc je sais comment faire la conversion de X à le décimal, donc en utilisant la forme polynomiale. En utilisant les divisions par Y, la base Y, je vais obtenir l'équivalent, disons, en base Y. C'est le cas général. Si X et Y sont des puissances de 2, la puissance de 2, 2, 4, 8, 16, 32, ainsi de suite. Donc, il y a donc X et Y des puissances de 2. Alors, au lieu de passer par le binaire, donc X, on va passer, ou plutôt au lieu de passer par le décimal, on va passer par le binaire. Ça va être plus simple. Donc, on passe de X à la base 2, ensuite de 2 à la base Y. On va faire ça sur un exemple. Alors, l'exemple, par exemple, le nombre en octal, on va essayer de le convertir en hexadécimal. On a dit que les deux bases sont des puissances de 2, alors il vaut mieux utiliser la base 2 comme base intermédiaire. 8,
la base 2 ومن بعد من 2 l'hexadécimal. D'accord? Donc هذه باش pour convertir un nombre en octal للبينير شوفوا مليح. دونك هنايا على حساب لو نومبر هذا على حساب لا باز. لي باز قلنا مادام هادو سي دي بويسونس دو 2 alors نشوف لا بويسونس دو 2 هذه سي لا بويسونس 2 على بويسونس 3 وهذه سي 2 على بويسونس 4. alors باش نكونفيرتي de l'octal vers le binaire suffit tout simplement d'écrire chaque chiffre تاع l'octal. كل chiffre تاع l'octal نكتبو sous la forme binaire sur 3 bits. donc كيما لهنا لو 2 نكتبو 0 1 0 ومن بعد قدامو الكات نكتبو 1 0 0 والسات نكتبو 1 1 1. Vous voyez bien que la conversion من l'octal للبينير elle est immédiate, elle est très simple. D'accord? صح. دركا pour passer من البينير l'hexadécimal suffit tout simplement دركا نشوفو مليح ثاني. donc c'est 16 c'est 2 à la puissance 4. donc chaque chiffre نتاع l'hexadécimal لازم نكتبو ب4 بيت en binaire. 4 بيت en binaire. donc هذه 4 je vais les rassembler 4 par 4 en commençant par la droite. نبدا باليمين. علاش؟ كيما في الكا هذا عندي ان زيرو هنايا. بون ان زيرو سي با ميشون mais n'empêche que pour faire la conversion convenablement نقدر نزيد 4 0 et je vais pas changer la valeur du nombre. donc et là je vais écrire 0 pour ça. là c'est 10 en décimale. l'hexadécimal ça s'écrit A. من بعد هنايا c'est 7. on va l'écrire 7. donc là c'est la valeur en base 16. donc là c'est la conversion l'octal l'hexadécimal. on voit bien que c'est très simple. alors واش قلنا قبيله؟ قلنا بلي l'octal ou l'hexadécimal كيما البينير exactement. alors تشوفوا علاش؟ parce que tout simplement le passage من l'octal vers le binaire ou le binaire l'hexadécimal il est très simple. d'accord? donc il suffit de connaître شويه les conversions ou les nombres binaires ou les chiffres plutôt binaires من 0 حتى ل 15 كي تكون تعرفهم تعرف تكتب من 0 حتى ل 15 بالبينير خلاص. donc c'est terminé. donc il suffit disons de faire les conversions donc de l'octal. Là on va essayer de faire peut-être un autre exemple. on va prendre disons dans le chemin inverse. je vais par exemple prendre A 3F. c'est un nombre en hexadécimal. donc je vais essayer de trouver sa représentation en octal. alors A 3F. donc pour convertir en octal dans un premier temps il faut passer vers le binaire. alors هنايا 16 نكتبها 2 à la puissance 4 وهذه نكتبها 2 à la puissance 3. donc cette fois-ci les chiffres تاع l'hexadécimal او bien sûr كيما الA هذا محال نقدر نكتبو sur 3 ولا sur 2 ولا minimum لازم 4 وهو 4 c'est ce qu'il suffit. واش يكفي donc c'est 4. donc نكتب 1 0 1 0 هذه la valeur تاع A. 0 0 1 1 هذه la valeur تاع 3 en binaire و F هي 1 1 1 1 en binaire. donc là j'ai fait la conversion hexadécimale binaire. alors من بعد باش نعقب l'octal suffit cette fois-ci disons de rassembler au lieu باش نكونوا ما يكونوا 4 par 4. donc عندي مادام l'octal c'est 3 donc je vais rassembler 3 par 3. donc هادو مع بعض هادو مع بعض وهادو مع بعض وهادو مع بعض. d'accord? donc là je vais écrire. il faut faire attention. il faut toujours commencer à partir de la droite pour ne pas se tromper. donc là هنا هذا 1 0 1 هو 5. ensuite les 3 0 هادو 0 ومن بعد 7 ومن بعد 7. هذه l'écriture تاع le nombre en octal. d'accord? donc صح. ensuite شفنا بلي نقدروا نكتبوا des nombres finis. donc شفنا donc dans un premier temps كيفاش نكتب des nombres بالبينير بالoctal بالhexadécimal كيفاش ندير les conversions من باز حتى لباز واحده اخرى. alors
نشوفوا دركا كيفاش نكتبوا دي نومبر سينيي دي نومبر نون سينيي اكسيتيرا. دي نومبر سينيي خلاص انا شفناه. الوغ لي نومبر سينيي بلوتو نون سينيي باغ اكزومبل 10 11 مش على بالي 34 هادو نكتبوهم فاسيلمون. دونك هذه اون بينار، هادو بيان سور راهم اون ديسيمال. دونك هنا نكتب 1 0 1 0 لا سي البينار. 11 سي 1 0 1 1. دونك توجور فو افوار اون تيت بلي كهنا فوق هذه سي 1 فوق هذه سي 2 فوق هذه سي 4 وفوق هذه سي 8. دونك نجمع 8 بلس 2 باش نلقى 10. هنايا نجمع 8 بلس 8 بلس 2 بلس 1 باش نلقى 11. داكور. alors 34 ثاني كيف دونك 34 pour faire disons la conversion لازم نستعمل دونك هايليك نكتبهم en rouge من فوق زعما. دونك هادو c'est les puissances de 2 pour faire la conversion d'une manière rapide. 1 4 8 16 32. دونك نحبس في la valeur اللي juste قل من le nombre à convertir. Donc toutes les puissances de 2 et je vais m'arrêter في la puissance de 2 اللي juste قل من 34 لهنا. donc c'est 32. نكتب هنايا 1 مادام je vais essayer de faire les combinaisons بين les puissances de 2 باش نلحق ل 34. donc 34 فيها 32 ما نقدرش نستعمل فيها 16. 8 ثاني كيف 4 كون نستعملها 32 بلس 4 تولي لي 36 دونك ما نستعملهاش. دونك هنا نزيد 1 تولي لي 34 et c'est tout. دونك هذه هي l'écriture تاع 34 en décimale. Donc هذه c'est une manière rapide de faire la conversion من من الديسيمال حتى للبينار. d'accord صح. donc هذا c'est ce qu'on appelle le binaire non signé. binaire non signé يعني ما نستعملش اشاره. في البينار نون سيني كيكون عندي ان بيت يعني ان بوزيسيون يعني كيما ان شيفر ا 3 بلوتو ان نومبر ا 3 شيفر ولا 4 شيفر ولا 5 شيفر قداش الرقم في العدد. دونك لهنا ان فيه ان رقم. دونك لهنا لي نومبر اللي نقدر نكتبهم هما زيرو بيان سور في نومبر نون سيني يعني ما همش موجبين ما همش سالبين. دونك دو 0 jusqu'à 2 à la puissance n au moins 1 لهنا. d'accord. donc par exemple avec 8 bits je peux écrire de 0 jusqu'à 2 à la puissance 8 moins 1. Allez, c'est 256 moins 1 c'est 255. donc de 0 jusqu'à 255. donc allez, disons ce qu'on peut écrire comme nombre quand il s'agit de binaires non signé. عندي 256 في لو كا تاع 8 بيت عندي 256 كومبينيزون. لا كومبينيزون الاولى هي 0 لا كومبينيزون الاخرى هي 255. نحب نقول عليها اون بينير. لا كومبينيزون الاولى هي 8 0 لا كومبينيزون الاخرى هي 8 1. معناتها افيك ان بيت في لو كا جينيرال لا بروميير كومبينيزون تاع 0 هي 0 0 0 ان فوا ان فوا. دونك هنايا كاينين ان 0 وهنايا كاين ان فوا ثاني لي 1. داكور. دونك هذه في لو كا جينيرال. كيما في الديسيمال كي نكتب باغ اكزومبل نستعمل 4 شيفر بلوتو النومبر الاول اللي نقدر نكتبه هو 4 0. العدد الكبير الخلاص نقدر نكتبه هو 9999. دونك سور 4 شيفر نقدر نكتب de 0 jusqu'à 10 à la puissance 4 moins 1. 10 à la puissance 4 هي 10000 moins 1 دونك نلقى 9999. اوكي صح. دونك هذا pour ce qui est du binaire non signé. essayez تشفيو عليه هذه. c'est un truc à retenir par cœur. donc avec un bit des nombres non signés je peux représenter
de 0 jusqu'à 2 à la puissance n moins 1, ce sont 2 à la puissance n combinaisons. صح؟ Donc, قبل ما نشوفوا les nombres signés, نشوفوا ce qu'on appelle le complément A1 ou le complément A2. Alors, le complément A1, وشنو هو؟ suffit tout simplement, le complément A1 تاع عدد هذا par exemple, suffit tout simplement d'inverser. هذا يولي 0 plutôt هذا 0 يولي 1 وهذا ال 1 يولي 0. هذا ال 1 يولي 0, هذا 0 يولي 1 وهذا ال 1 يولي 0. Donc, je peux inverser directement. Donc, ça va être 0, 1, 0, 0, 1. Donc, هذا يسميه le complément A1. Complément A1 du nombre. Disons 1, 0, 1, 1, 0. هذا le complément A1. Le complément A2, هذيك النهار قلنا بليك في الكور بليك le complément A2 on peut l'obtenir de trois manières différentes. حنا نشوفوا غير لا مانيير الاخرى هي السهله فيهم. دونك باش نلقى الكومبليمون A2 واش ندير؟ نحوسها لو بروميي A بارتير دو لا دروات. هاوليك لو بروميي A بارتير دو لا دروات هذا هو. دونك هذاك لي دو بيت الاولين دونك حتى لو بروميي A هكذا نقارديهم كيما راهم. tout ce qui vient après je vais le complémenter à 1 يعني je vais l'inverser. donc ال 1 هذا يولي 0 هذا يولي 1 وهذا يولي 0. donc هذا c'est le complément A2 du nombre. donc c'est le complément A2 صح. donc à partir de maintenant on va pouvoir voir les nombres signés. alors les nombres signés كاينين deux méthodes. la première méthode يسميوها signe et valeur absolue ou la deuxième méthode يسموها la méthode du complément A2. Alors, on va essayer de باش نقولوا على les règles تاع les nombres هذو ولا les règles تاع les représentations هذو avec des exemples. نشوفوا plus 10 moins 10 plus 5 juste de 3 ou 4 exemples. Au moins 5 شوفوا كيفاش نكتبوهم avec la méthode signe et valeur absolue ou complément A2. signe et valeur absolue معناتها بالعربية إشارة والقيمة المطلقة. معناتها بلي سي لا مانيير لا بلو سامبل كيما في الديسيمال سي اكزاكتومون لا ميم شوز. علاش؟ على خاطر تو سامبلومون مادام كاينين دو بوسيبيليتي دو سين. لي سين كاين الزيرو كاين بلوتو كاين بلوس ولا موا. دونك الناس واش تفهموا بلي le 0 il va représenter les nombres positifs ou le moins il va représenter plutôt le 1 il va représenter les nombres négatifs. معناتها بليك plus 10 كيفاش نكتبها؟ بون لهنا ثاني لازم نحدد le nombre de bits sur lequel on va écrire les nombres. par exemple on va faire sur 8 bits. donc sur 8 bits signe et valeur absolue ou sur 8 bits complément A2. alors كيفاش نكتب signe et valeur absolue sur 8 bits؟ alors عندي le signe يحكم 1 bit و la valeur absolue لازم لها le reste. donc le reste يعني 7 bits. يعني كيما 10 en décimal نكتبها 1 0 1 0 en binaire. donc لهنا شحال عندي بيت 4 وهذا 5. donc باش نلقى la représentation تاع plus 10 بلا méthode signe et valeur absolue sur 8 bits. donc هذه la première des choses. la deuxième des choses il faut compléter les 8 bits. donc باش بدي زيرو لي زيرو هذوك نزيدهم في القيمه المطلقه في لا فالور ابسولي ما نزيدهمش في لو سين. توجور لازم لو سين هو اللي يبقى على الاخر خلاص هو اللي يبقى في الام اس بي. اوكي صح. ensuite moins 10 c'est exactement la même chose. il suffit tout simplement de modifier le signe. هنايا عندي au lieu de 0 donc pour le plus عندي un moins donc عندي un 1. sinon le reste il va être exactement le même. donc هنايا عندي moins 10 هذه la valeur absolue. هذيك la valeur absolue وهذا le signe. donc هذه la méthode يسميوها signe et valeur absolue. donc ça va être la même chose, le même principe pour plus 5 donc 0
نكتب 1 0 1 اللي هي لا فالور ابسولو تاع 5 3 بيت يكفيوها. دونك en tout pour tout عندي لهنا 4 بيت. Donc je dois compléter par 4 0. لهنا le moins c'est pareil. Donc 1 4 0 et 1 0 1. OK. صح. Donc ça في la méthode تاع le complément à 2. Alors la méthode تاع le complément à 2 عندي deux règles. La première pour les nombres positifs ou la deuxième pour les nombres négatifs. Pour les nombres positifs يعني الأعداد الموجبة نكتبهم pardon نكتبهم كيما في السيني فالور ابسولو كيما في كومبليمون هادو. يعني نفس القانون نفس لا ريغل نكتبهم كيف. دونك هنايا جو في با مكاسي لا تيت سهله خلاص. دونك نكتب 0 و 3 0 و 1 0 1 0 ولا نكتبها كيما هذه الموجبه ولا كيما ان نومبر نون سيني. كيما ان نومبر نون سيني هذا لو كان كونسيديري بليك نومبر نون سيني نحسب هادو 10 ولا هنا بارتو دي 0. دونك هذا سي بلس 10. Alors, moins 10, كيفاش نلقاها في la méthode du complément à 2? Il suffit de faire le complément à 2 de 10. Par exemple, la règle هي وشنو هي؟ C'est que moins A est égal au complément à 2 de A. Donc, باش نلقى la représentation تاع un nombre négatif, ندير له le complément à 2 ولا ندير le complément à 2 تاع le nombre non signé qui lui correspond. Le nombre non signé qui lui correspond. معناتها باش نلقى la représentation en complément à 2 sur 8 bits تاع moins 10 واش ندير؟ ندير le complément à 2 de 10 sur 8 bits. De 10 sur 8 bits. Donc là, on a le complément à 2. Donc, on dit le complément à 2. Tiens, d'accord? Complément à 2, tiens, voilà, bien sûr. Tiens, kif, kif. Donc, je vais faire le complément à 2. Donc, c'est le premier 1. Je garde tel quel. 1, 0 et 4, 1. Donc, c'est la représentation tiens, moins 10 la méthode du complément à 2. Plus 5, c'est le même principe pour la méthode signe valeur absolue. Donc, je vais avoir 0, 4, 0 et 1, 0, 1. Moins 5, il y a le complément à 2 de 5. Le complément à 2 de ça. Donc, je vais faire le complément à 2. Là, on a dit le premier 1 en première position. Donc, je le garde. Tout ce qui reste derrière, je peux le complémenter à 1. L'inverser en quelque sorte. Donc 1 à la 0. Ensuite, 5. 5. Oui. الشيخ ما تشونجاش الاخرى. وين الاول؟ لا الاخر. وين الاخر؟ هذا هذا ما درتش الكومبليمون دو. شوف واش درت كومبليمون دو. درت الكومبليمون دو تاع هذا. سي بون فهمت. داكور. واش قلنا؟ موان ا est égal au complément à 2 de A. هنا عدد بدون إشارة. d'accord. بدون إشارة. donc non signé. هنا c'est un nombre non signé. d'accord. صح. donc هذه لقينا les représentations les deux méthodes les représentations تاع les nombres signés. alors نسيو نشفاو ثاني على les possibilités d'écriture pour ce qui est des représentations signées, donc signé valeur absolue et complément à 2. La méthode du complément, plutôt de signe ou valeur absolue, toujours avec un bit. Ou la méthode du complément à 2, toujours avec un bit. Alors, signe et valeur absolue, je fais c'est moins 2 à la puissance n moins 1 jusqu'à plus 2 à la puissance n moins 1 moins 1. Le complément à 2,
ou la méthode du complément à 2, je vais du nombre 2 à la puissance n moins 1, moins 2 à la puissance n moins 1. Donc, le moins 1 ما كانش jusqu'à plus 2 à la puissance n moins 1 moins 1. D'accord? Ça. On va essayer de voir pourquoi. Donc, la différence. Il suffit tout simplement de remarquer le flux 0. Le 0, on peut l'écrire de deux manières. Donc 0, une représentation en quelque sorte par abus de langage, moins 0 plus 0. En réalité, في زوج 0. يعني 0 نقدر نكتبه في la méthode sin et valeur absolue. Donc نكتبه هكذا، نكتبه soit sur, par exemple sur 4 bits pour ne pas trop tarder. Sur 4 bits نكتبه هكذا ولا هكذا. D'accord? Donc les autres c'est les représentations تاع 0. علاش؟ على خاطر نتبع لا ريغل هذا ما هو لا نومبر لا بوزيتيف لا نيجاتيف، دونك يحتمل لي دو زيكريتور. دونك لي زيكريتور في زوج راهم فالابل. هذا بارمي هذا واحد من لي بروبليم تاع لا ميثود تاع سين اي فالور ابسولي، عندها دو ريبريزونطاسيون تاع لو زيرو. الوغ في لا ميثود تاع لو كومبليمون ا 2 واحده من لي ريبريزونطاسيون. Donc, par exemple, le canhazo sur 4 bits, avec 4 bits, qui compte n égale à 4. n égale à 4, donc 4 bits. La méthode sin et valeur absolue, نكتب من 2 à la puissance n, اللي هي 4, 4 moins 1, اللي هي 3, moins 1. هكذاك حتى plus 2 à la puissance 3, moins 1. يعني من moins 7 حتى plus 7. D'accord? Donc, il y a pour ce qui est de la méthode sin et valeur absolue. La méthode du complément A2, واحدة من les représentations تاع 0. Donc, sur 4 bits, قلنا بلي que le 0 عنده هاد la représentation و هاد la représentation. Alors, هاد la représentation, la deuxième, elle est utilisée pour représenter un nombre واحد آخر. Donc, ici, نكتب في le complément A2 de moins 8 jusqu'à plus 7. D'accord? Donc, نكتب donc 2 à la puissance n moins 1, اللي هي 2 à la puissance 3. Donc, moins 8 حتى plus 7. لهنا par rapport لو كان كومباري هذه مع هذه نلقى الفرق بيناتهم هي الموا 8. موا 8 هي زايدة. موا 8 وشنو هي؟ هذه ليكريتور. داكور؟ هذه هي ليكريتور moins 8. Donc, شوفوها هنايا. Donc, هذه قال لي c'est un nombre représenté par la méthode du complément à 2. On va voir que c'est effectivement 8. Alors, على بالي بلي هذا c'est un nombre binaire la méthode du complément à 2. Donc, على بالي بلي c'est un nombre négatif. مادام عنده لهنا 1, donc c'est un nombre négatif. باش نلقى la valeur تاعو en décimale ندير هكذا. Donc, هذه une petite astuce. نكتب moins 1 0 0. يعني ما بدلت والو. كي ندير موا معناتها كلي كيف هذا نفسها. وي نفسها الشيخ. نفسها سي لا ميم شوز. دونك هنايا هذه على جال واش ندير هذا ديزون هاد لاستوس تو سامبلومون باش نستعمل هاد القاعده هذيك موا ا ايت ايغال او كومبليمون دو ا. داكور؟ دونك لهنا جو في بروندر هاد لا بارتي ونكتبها كومبليمون 2 تاع هذا العدد. داكور؟ واش يبقى لي؟ يبقى لي لو سين موا لهنايا. داكور؟ دونك هذا لو سين موا جو في لو بريزيرفي و لو سين موا هذا مع لو نومبر جو في رومبلاسي بار كومبليمون 2 دي نومبر. دونك شيخ ما نقدرش نكتبها كومبليمون 2 تاع 0. كيفاش؟ كومبليمون 2 تاع 0 خي هذه نفسها 0 العدد هذا. لا دوك هذا نفسها زيرو في السيني فالور ابسولي. دوك مانيش في السيني فالور ابسولي، راني في الميثود دي كومبليمون. سي بون شيخ. داكور؟ دونك في الكومبليمون 2 هذه واش رانا نديرو؟ رانا حبينا نشوفوا شحال القيمه تاعها. داكور؟ شحال القيمه تاعها مادام راني في الكومبليمون ا 2. هذه لو كان راني في السيني فالور ابسولي دونك سي زيرو. داكور؟ بصح لهنا راني في لا ميثود
du complément A2. Donc là, on a le complément de donc c'est la même chose, d'accord? Donc il y a le complément de mais il donc 1, 0, 0. Donc c'est moins. وهذه شحال من binaire le décimal, c'est 8, d'accord? Donc c'est 8. Donc هذه donc هذا العدد moins 8 par rapport à la méthode signe valeur absolue. Donc signe valeur absolue, pardon, من moins 7 حتى le plus 7. في la méthode هذه signe valeur absolue, في la méthode du complément A2 عندي moins 8 ومن بعد moins 7 و plus 7, d'accord? Donc عندي هذا زايد. علاش؟ على خاطر tout simplement هنايا كانوا عندي en quelque sorte qu'il y ait deux représentations تاع le 0. Ici, on dit un seul, ou là plutôt une seule représentation pour le 0. D'accord? D'accord, chef. Ok, ça, donc, disons les nombres non signés, les nombres signés, les deux méthodes les كاينين. Donc, نشوفوا ce qu'on appelle les nombres réels. Donc, هذه حاجة جديدة اللي مازال ما شفتوهاش بريسكو كل. شفناها غير مع البارح غدوة نديروها. Donc, comment représenter des nombres réels. Je معناتها un nombre réel, nombre c'est اللي فيهم la virgule. Alors قبيله كيما في لو سين كان المشكل ما كانش علاه على خاطر عندي دو سين، واحد عطيت له 0 واحد عطيت له 1 هي فاريه دونك جات سهله. دركا كاين اون فيرغول، لا فيرغول كاينه واحده برك، دونك واش نعطي لها 0 ولا نعطي لها 1؟ ومن بعد لو كان نعطي لها 0 ولا 1 نقدر نمد لها 1 0 ولا 1 بصح كيفاش نفرقها بارابور لي 0 1 تاع العدد. داكور دونك هاد لا ميثود ديريكت يعني باغ اكزومبل هاد العدد هذا راه اون بينير، لو كان نحب نكتبو ديزون في الاورديناتور هادو ثلاثه نقدر نكتبهم، هذا ربعه نقدر نكتبهم، بصح هذه كيفاش نكتبها؟ لا فيرغول هذيك فين نكتبها؟ واحد يقدر يقول لي نستعملها كوم كونفونسيون نستعمل لها 0. هاي لك سوبوزون قال لك نستعمل لها 0، هاي لك هي دركا برك راهي بكولور ديفيرونت، بصح داخل الاورديناتور ما تقدرش تكون كولور ديفيرونت، راهي كيف داكور. كيف نديروها الشيخ؟ كيف راح نفرقوا هذه؟ باش نقول لكم برك باللي كون بو با prendre une représentation soit ça soit un 1 ou un 0 pour la virgule. La méthode هذه ما تاكلش. واش كاينين دي كود ولا دوك الناس اخترعوا دي كود ولا دي ريغل pour représenter les nombres réels. d'accord. alors les codes هذو ولا les règles كاينين دو ريغل. الاولى هي واسمها la représentation en virgule fixe ou la représentation en virgule flottante. فاصلة فيكس يعني فاصلة في ان اندروا فيكس يعني في اندروا محدد، وفلوتونت يعني كي الفاصلة تقدر تتحرك كيما نحب. دونك نشوفوا كيفاش نحركوا الفاصلة. فلوتونت يعني ماهيش ما عندهاش بلاصة ان اندروا يعني فيكس. داكور. alors la méthode de la représentation en virgule fixe كيفاش نكتب un nombre n. نقولوا لي ميثود تاع فيرغول فيكس كاينين بزاف، نقولوا نسميوهم كيو كا سور ان بيت. كيو كا سور ان بيت واش معناتها؟ معناتها باللي اي عدد ان نكتبو سور ان بيت و جو كونسيدير باللي لي كا بيت الاولين à partir de la droite, ce sont les bits de la partie fractionnelle. D'accord. Par exemple, on a comme un exemple numérique. Bon, la virgule flottante, comme la virgule fixe, on a la virgule flottante. Alors, par exemple, on dit Q3 sur 8 bits. Qu'est-ce que ça veut dire?
معناتها أي عدد نكتبو en utilisant 8 bits 3 منهم نخصصهم لا بارتي فراكسيونير والخمسه اللي يبقاو يكونوا لا بارتي ريال داكور دونك باغ اكزومبل هاني كنا نديرو ان اكزومبل كيلكونك سوبوزون عندي هذا العدد alors كيفاش نكتبو في sur en utilisant Q3 sur 8 bits لهنا لو نومبر دو بيت ماهوش مشكل ولا نقدروا نفاسيو هنايا هاك نديرو هكذا فيه جوست دو ولا هنا 4 صافي 6 دونك 6 بيت باش نكتبو sur Q3 sur 8 بيت واش اللي لا راجل قال لي الحاجه الاولى سي كو لازم نكتبو sur 8 بيت الوغ و3 منهم هما تاع لا بارتي فراكسيونير دونك اللي هنا فاصل 0 1 1 ماهوش نكتب دونك 0 1 1 نهز غير 3 هادو لو كان جاي عند بون لهنا 0 هذا سي با ميشون ولا نقلبوه 1 pour voir بليك ديزون لو بروبليم تاع لا ميثود دونك لهنا سوبوزون بليك عندي 1 دونك هنايا او ليو باش je ne peux pas prendre les 4 bits مادام راني نستعمل Q3 يعني عندي لو دروا باش نستعمل غير 3 بيت برك باش pour représenter la partie fractionnaire في la partie fractionnaire هنايا عندي 4 لازم نضحي en quelque sorte بلو quatrième je dois l'éliminer donc نكتب les 3 bits pour la partie fractionnaire ومن بعد نكتب 1 ولا هنا لازم لي قداش en tout et pour tout 1 2 3 4 5 donc لازم نزيد 3 0 pour avoir 8 bits d'accord donc كي تقول بليك هذا Q3 sur 8 bits 8 bits نحسبهم سي فري كاينين 8 bits donc tout simplement كي نشوف بلي Q3 نروح ندير هكذا donc نعرف بليك سي 11,011 d'accord ما واحد عنده une question par rapport à ça دونك هذه كلي لا فيرغول راهي كاينه بصح ما تبانش واش هي عندي اون انديكاسيون واحد عندي اشاره عليها الاشاره تاع لا فيرغول هي اللي نكتب هذا الكا هذا داكور كي نكتب هنايا كا قلنا نكتبوا كا سور ان بيت دونك الكا هذا العدد هذا كا يقول لي قداش رقم نخليه ادروات بارابور ا لا فيرغول اوكي صح دونك هذه لا ميثود الاولى لا ميثود تاع لا فيرغول فيكس لا دوزيام ميثود يسميوها لا ميثود اون فيرغول دو لا فيرغول فلوتونت alors في لا رياليتي بون كيما قلنا قبيله نسيت نقول لكم بلي لي نومبر سينيي دون لا بلوبار دي كا نستعملوا لا ميثود دو كومبليمون ا 2 دون لا بلوبار دي كا بريسك توجور نستعملوا الكومبليمون ا 2 غير في حاله برك دوك نشوفوا الحاله هذيك اللي نستعملوا فيها لا ميثود سين اي فالور ابسولو يعني قلنا بلي فيها مشاكل دونك les gens préfèrent utiliser la méthode du complément à 2 la خاطر beaucoup plus les bon en réalité la méthode du complément à 2 هي عندها des avantages d'accord ونقدروا نشوفوهم les avantages تاع la méthode du complément à 2 ومن بعد نعاودوا نوليو نشوفوا لا فيرغول فلوتونت alors واش قلنا قبيله premier problème تاع سين اي فالور ابسولو جو ميكسكوز راني كل مره نصوتي هكذا باسكو نتفكر ان تريك برك دونك لا ميثود سين اي فالور ابسولو البروبليم اللي فيها عندها دو ريبريزونطاسيون تاع لو زيرو داكور دونك هذا ان بروبليم لا ميثود تاع لو كومبليمون ا 2 va régler ce problème d'accord donc عندي غير هاد لا ريبريزونطاسيون pour le 0 في لا ميثود دو كومبليمون ا 2 في لا ميثود سين فالور ابسولو عندي باغ اكزومبل سور 4 بيت من موان 7 حتى بلس 7 لا ميثود دو كومبليمون ا 2 عندي de moins 8 jusqu'à plus 7
دونك عاد يعدد اون بليس. هذا افونتاج تاع لا ميثود دو كومبليمون ا 2 بارابور لا ميثود دو كومبليمون ا 1. قلت لنا عليها هذه البارحة الشيخ. نعم قلت لنا عليها البارح. هضرنا عليها البارح. بون ماشي على بالي باسكو كاين اخرين ما مازال على بالي. كاين ان تروازيام افونتاج بون هضرنا عليه بتاتر مع جروب ومع جروب واحد اخر ما هضرناش عليه. دونك نزيدو نشوفوه. قلنا بليك moins A تكتب complément à 2 de A. Alors je peux remplacer par exemple B moins A par B plus complément à 2 de A. Alors l'avantage disons la règle, c'est que داخل les ordinateurs ما نحتاجش ندير un circuit يدير l'addition و un circuit واحد اخر يدير لا سوستراكسيون. نحتاج غير واحد فريد دونك تاع لاديسيون نعطيلو هنايا بي ونعطيلو هنايا ا يدير لي دونك هنايا بي وهنايا ا يدير لي بي بلس ا. لو ميم سيركوي هذا بالذات ماشي واحد اخر. بون باش ما ندوخوش. Le même circuit, donc additionneur, نكتب له هنايا B وهنا نكتب له complément à 2 de A. واش راح يخرج لي؟ راح يخرج لي B moins A. D'accord? Donc B moins A. هذا c'est un avantage كبير. علاش؟ على خاطر tout simplement داخل l'ordinateur je vais plus avoir besoin d'implémenter deux circuits. Un seul circuit يكفي باش يدير les deux opérations. Donc ça soit l'opération d'addition ou l'opération de soustraction. Donc, les NAS يستعملوا la méthode du complément à 2 pour représenter les nombres. صح؟ نعاودو نوليو la méthode تاع les nombres réels, donc la méthode de la virgule flottante. La méthode de la virgule. Oui. aussi تاع عالم المعرفة ياسين شرات ياسين سي تو بلاي كوبي الميكرو تاعك برك صحيت. دونك شيخ دقيقة برك. شيخ ما فهمتش كيفاه ال 5 إيجال كومبليمون تاع كومبليمون ا 2 تاع 5. واش قلتي لي؟ عاودي ما سمعتش مليح. هذاك تاع قبيله قلت انا موان 5 ايغال كومبليمون ا 2 تاع 5. ما تبدلت الحساب. ماشي بدلت الحساب. شوفي هاي موان 5 هذه موان 5 كتبها بالبينير ولا بالبينير بلا ميثود سيني فالور ابسولو هكذا. نكتب موان نكتب واحد سوبوزون راني سور 8 بيت هكذاك. On suppose بلي رانا سور 8 بيت. بلا ميثود سيني فالور ابسولو نكتب واحد تاع لو سين هكذاك. واللي بقاو السبعه اللي يبقاو نكتبهم على القيمه المطلقه الخمسه. نكتب هاي ليك 5 وهنايا شحال عندي وكل عندي 4 ياك. عندي 1 2 3 4 دونك لازم نزيد 4 زيروات هنايا باش تكون عندي موان 5 وي بيت. داكور. هذه واش هذه سي لا ميثود سيني فالور ابسولو. داكور. هذه راك هذه قانون هذه وحدها هذه قاعده ولا ميثود هذه وحدها. كاينه ميثود واحده اخرى يسموها كومبليمون ا 2. الوغ لا ميثود تاع كومبليمون ا 2 تقول لي بليك موان 5 est égal complément à 2 de 5. هنايا 5 ما حطيتو اشاره ما حطيتلوش اشاره. واش معناتها؟ معناتها بلي بدون اشاره. راني نخدم سور 8 بيت نكتب موان 5. لا ريبريزونطاسيون تاعو قداش؟ كومبليمون ا 2 دو 5. دونك كومبليمون ا 2 تاع 5 هذه سور 3 بيت نزيد 5 باش يكونوا عندي 8 بيت وندير الكومبليمون. كي ندير الكومبليمون هذا واش نلقى لهنا؟ واحد هكذاك راكي معايا ولا هنايا؟ ومن بعد واش قول لي دير سيت ديكتي لي.
واحد نخليوها كيما راهي واحد والباقي نبدلوهم. فوالا هذه الاول نخليوه كيما راه والباقي نبدلوه. دونك 0 يولي 1، الان هذا يولي 0 والآن يولي 0 والباقي يولي 1. الباقي 5. داكور. دونك هذه بصح قلت لك أنا نعم بصح قلت لك أنا شغل يتبدل الحساب كون نوليو نحسبوا 1 بلس 2 بلس 4 بلس هي رايحة. لا ما تولي شوف تري بيان. هذه سيتي بون كيسيون. هeureusement كاين اللي ولهتي ليها. دوك نشوفوها في تريك واحد اخر نشفاو على هذه. دونك 5 1 0 1 1 نكتبها هنا 5 1 0 1 1. هذه لو كان نقول لكم القيمه هذه اون بينير شحال تقولوا لي؟ تخرج بزاف نورمالمون. لا ماشي مهم دوكا بزاف ولا قليل. نورمالمون ما نقدرش نعطيك لا ريبونس حتى نزيدكم حاجه واحده اخرى. انتم ما تقدروش تعطوني لا ريبونس حتى نعطيكم حاجه واحده اخرى. خلاص داكور. دونك هنايا الحاجه الواحده اخرى. كوبي حاج احمد سيتو بلي بن عبد الله، كوبي الميكروفون عايشك صح. دونك هنا ما نقدرش نعرف القيمه هذه تاعها شنو هي حتى نقول لكم لا ريغل. درك تعلمنا 4. تعلمنا نو سيني، تعلمنا سيني فالور، وتعلمنا كومبليمون 2 وفيرغول فيكس ياك. دونك هذه طونك ما قلت لك لا هذه لا هذه لا هذه لا هذه ما نقدرش نقراها. نقدر نقول لك بلي هذه فيرغول فيكس. كي نقول لك هذه فيرغول فيكس واش لازم نقول لك ثاني؟ نقول لك كيو كا. بون لهنا راهم كاينين 8 بيت خلاص، بصح لازم نقول لك الكا هذا قداش صح ولا لا. دونك لا كان هذه فيرغول فيكس لازم نقول فيرغول فيكس كيو 5 باغ اكزومبل. كيو 5 باغ اكزومبل واش معناتها؟ تقدري تقولي لي هذه كي لو كان كونسيديريها بلي هاي نعاود نكتبها هذه 5 1 و 0 1 1. لو كان فيرغول فيكس كيو 5 واش ندير؟ فيرغول فيكس معناتها بلي هذا راه عدد حقيقي ريال يا اخي. دونك لهنا مادام قال لي كيو 5 واش ندير؟ ونحط الفاصله نحسب واحد نحسب 5 5 هذيك 5 ونحط الفاصله. دونك هذا الا كان قال لي بلي هذا العدد هكذا هذا العدد قال لي عليه بلي سي ان نومبر بلا فيرغول فيكس كيو 5. دونك لازم هكذا يقول لي هذا خلاص يفيني. دونك عطاني العدد وعطاني لو كود، عطاني العدد وعطاني لو كود داكور. ايوا صح. دونك لهنا سيفي تو سامبلومون مادام قال لي فيرغول فيكس كيو 5 نحسب 5 ونحط الفاصله. هذا شحال يولي؟ 7 فاصل حاجه. لهنا نحسب هذه قداش وخلاص داكور. ما تغلطوش ما تغلطوش. هذه ماهيش نروح نحسب هنا باسكو بزاف ديال لي زيديون يديروا الغلطه هذه. يدير هذه 1 وهذه 2 وهذه 4 وهذه لازم تبدا هذه ماهيش 16 8 و 4 و 2. هذه حاجه واحده اخرى. هذه 0.5 وهذه 0.25 وهذه 0.25 وهذه 0.0625 وزيد هذه نزيدو نقسم 0.0625 نزيدو نقسموها على زوج داكور. دونك هنا سي لي سو بويسونس. هذه 1 multiplié par 2 à la puissance moins 1 1 multiplié par 2 à la puissance moins 2 وهذه 1 plutôt 0 multiplié par 2 à la puissance moins 3 داكور. هذه غير لي كونفيرجن moins 3 صح. اذا كان قال لي بلي هذا نومبر سيني كما قلتي انت لكن نومبر سيني هذا يولي عدد كبير. اذا كان قال لي بلي ماهوش فيرغول فيكس لا راني غلط. هذا سي ان نومبر نون سيني. واش ندير؟ هذه ملتيبلي بار 1 هذه ملتيبلي بار 2 هذه ملتيبلي بار 4 هذه بار 8 لو 1 هذا بار 8 و 16 و 32 و 64 و 128 داكور. يعني عندي 128 زائد 64 زائد 32 زائد 16 زائد 8 زائد 2 بلوتو زائد 1 داكور. دونك هكذاك نلقى داكور.
تاع العدد هذا داكور صح داكور نعاود صح. نديرو ها خلاص فهمت الشيخ صح. هاي كوبي اوكي ميرسي دونك قلنا في لا فيرغول فلوتونت لا ريغل هي نستعمل ان كود ولا اون نورم ماني نسيت كيما ديك النهار نسينا كيف بون نسيت انايا الاسم هو من النورم هي مقياس هم قالوا لي كاين دي ستوديو اللي قالوا لي مقياس انا اللي نسيت دونك كاين اون نورم يسميوها لا نورم اي 3 754 هذا اي 3 سي ان انستيتيو في لي زيتازوني في الامريكان هو يدير لي نورم داكور اي 3 هذه ولا نورم اسمها 754 كاين فيها دو فيرسيون كاين سامبل بريسيزيون و دوبل بريسيزيون داكور دونك سامبل بريسيزيون و دوبل بريسيزيون دونك نعاودو نوليو لها سامبل بريسيزيون دوبل بريسيزيون لا نورم اي 3 754 واش تقول لي بلي اي عدد بينير نكتبو بلا فورم هذه ان هذا عدد بينير بيان سور هاوليك اون بينير نكتبو موان 1 على بيسونس اس multiplié par 1,f multiplié par 2 à la puissance e moins 127 d'accord donc اي عدد اون بينير نحولو باش نكتبو بهذا لا ميثود بهذه الطريقه اس هنايا وشنو هو هذا سي لو سين هذه يسميوها لامونتيس هذا دونك الاسماوات التسميات برك donc S égale, voilà, c'est le signe, F c'est la mantis, ou E c'est l'exposant. D'accord? صح؟ وهذه الحاجة الأولى، هذه القاعدة الأولى ولا لا بروميير ريغل تاع لا نورم تاع المقياس. دونك أي عدد لازم نكتبو بلا مانيير هذه، صح؟ حاجة ثانية بعد ما نكتب العدد كيما هكذا جو في بروندر اس و او و اف باش نكتب العدد تاعي في الاورديناتور ولا باش نقراه من الاورديناتور الوغ في الاورديناتور يكون مكتوب بهذا لا مانيير اس فيه ان بيت ولا الان بيت يكفيه او مكتوب سور 8 بيت او سي ان نومبر نون سينيي c'est un nombre non signé sur 8 bits ou F مكتوب sur 23 bits. Donc, هذه 1 plus 8 plus 23 ça fait 32. 32 bits هذو تاع simple précision. D'accord? Donc 32 bits c'est pour simple précision. في le cas تاع double précision عندي هنايا 64 donc double précision هذا يبقى toujours 1 bit يكفيه 8 هادو يوليو 11 وهنا يوليو 52 نحسب 52 plus 11 ça fait 63 plus 1 ça fait 64 donc S يتكتب sur 1 bit E يتكتب sur 11 bit والF تتكتب sur 52 bit نديرو un petit exemple عندي par exemple moins 3,75 بون نديرو حاجه سهله برك نشوفوا كيفاش بون سوبوزون راني نخدم في الاورديناتور ان سارتان مومون دوموندي لي باش نكتب عدد ريال دونك عدد حقيقي اللي عنده فاصله وعنده اشاره باغ اكزومبل انا دخلت في الكلافي دخلت موان 3,75 الوغ داخل الاورديناتور لي 3 فيرغول ولا لي موان 3,75 هادو كيفاش نلقاهم مكتوبين ما نلقاهمش مكتوبين بلا فورم هذه ما نلقاهمش هكذا نلقاهم بلا ميثود تاع لا فيرغول فلوتونت داكور تاع لا ميثود دو لا فيرغول فلوتونت الوغ باش نلقى ليكيفالون تاع هذه
en virgule flottante. Dans un premier temps لازم نقلبها en binaire. Alors نكتب moins خليه pour l'instant. علاش؟ لخاطر راح شفنا بليك هاي ليك هنايا راكم تشوفوا بليك هنا لو سين، هنا لو سين وهنا لو سين، وهذا كامل بيديروا لا فالور ابسولو. راك تشوفوا بليك في لا ميثود هذه تاع لا فيرغول فلوتونت، هذه هي الحاله لو كان اللي قلت لكم هذيك قلت لكم قبيله بلوتو بليك جو بو utiliser لا ميثود تاع سين اي فالور ابسولو. دونك هنا عندي لو سين وهذو ils vont former la valeur absolue, d'accord? Donc c'est le seul cas où les gens peuvent utiliser la méthode signe et valeur absolue, d'accord? Ça. Donc moins 3,75, donc نكتبها moins هذه 3 75 هي 0,5 زائد 0,25 هذه 0,5 وهذه 0,25 d'accord? Donc هذه c'est l'écriture تاع 3,75 en binaire. واش قال لي؟ قال لي بليك لازم اي عدد نكتبو 1,f multiplié par 2 à la puissance e moins 127. صح. Bien sûr moins 1 à la puissance s. Donc le nombre هذا moins 1,11 en binaire كيفاش نقلبو en virgule flottante؟ نكتب moins 1 à la puissance شحال؟ باهي يبقى لي سين موان لازم s est égal à 1. D'accord? S est égal à 1, donc un nombre négatif. Qui est un nombre négatif, S, هاوليك, le signe, لازم يكون égal à 1. من بعد, واش قال لي؟ قال لي 1 virgule حاجة. D'accord? Donc هنايا عندي ما عنديش 1 برك virgule حاجة, عندي زوج 1. Donc باش نقلبها 1 virgule, donc je déplace la virgule هذه. Donc la virgule هذه, je vais l'écrire ici. D'accord? Donc نكتب 1,31 بصح جو ني با الدروا باش نخليها هكذا برك. علاش؟ لاخاطر هكذا يولي العدد هذا والعدد هذا مختلفين ماهمش لي ميم. هذا 1 يعني 3,75 هذا سي 1, كيك شوز 1 فاصل حاجه. دونك انا باش يكونوا قد واش لازم ندير؟ multiplié par 2 à la puissance 1. 2 à la puissance 1 ولا 2 tout court. Qui est multiplié par 2 يعني l'équivalent تاع déplacer la virgule d'une position. شوفوا هنا لو كان نرفد هذه وحدها 1,111 multiplié par 2 est égal à 1 يعني la virgule هذه نقلبها هنايا. دونك نكتب 1,1 d'accord هكذا. كي نكتب هذا multiplié par 2 à la puissance 1 لهنايا دونك العدد ما بدلتوش. d'accord toujours باقي le même. donc là on peut faire une remarque برك بلي lorsqu'on multiplie un nombre binaire هكذا par exemple عندي un nombre binaire هذا كي multiplié par 2 c'est l'équivalent d'ajouter un zéro ou déplacer la virgule en quelque sorte. d'accord je déplace la virgule. كانت هنايا عندي هكذا فاصل صفر واش ندير 0,0 je déplace la virgule ولا نزيد ولا تو كور كي يكون نومبر بلوتو اونتي ما فيهش لا فيرغول. دونك سي équivalent à rajouter un 0 à droite. كي multiplier par 2 نزيد 0 à droite, نزيد multiplier par 2 نزيد 0 etc. le fait de diviser donc 1,0 divisé par 2 c'est déplacer, ça consiste à déplacer la virgule هذه d'une position à gauche هذا المرة. d'accord donc هذه 1,0 كي نقسمها على 2 نلقى 1,1 d'accord exactement كيما في le décimal. d'accord صح. alors نعاودو نوليو l'exemple تاعنا. Alors, il suffit tout simplement d'utiliser ce qu'on appelle l'identification. نقارن برك ونحوس وين راه S وين راه F وين راه E. d'accord هاي donc هذا S وال E je vais l'extraire من la partie هذه. d'accord وال F هذا هو. d'accord صح. donc نبدا نحسب
نحسب الاو الاس خلاص هو 1 الاو قداش انا عندي 2 على بيسونس 1 هي 2 على بيسونس او موان 127 هايليك هاي وين كتبناها هايليك دونك توجور سي او موان 127 يعني ال 1 هذا il est égal à e moins 127 دونك لهنا e est égal à نقلب غير 127 من هي يولي لي e est égal à 128 دونك à partir de là هايليك دونك عندي f عندي e وعندي s داكور دونك نقدر نكتب العدد نكتب واحد هذا تاع الاس 128 نكتب ليكريتور تاعها بينير 128 هي 1 و 7 0 قال لي سي او سي ان نومبر نون سيني دونك 4 5 6 7 دونك وكل عندي 8 بيت دونك نكتب 1 4 5 6 7 دونك هذه اس هذه او والاف نكتب واش عندي لهنا عندي غير 3 بيت هما 1 1 1 بصح لهنا لازم نكتبها هنايا سور 23 بيت قال لي اس سور 1 بيت او سور 8 بيت والاف سور 23 بيت دونك هنايا نزيد 20 0 20 0 مع 3 1 هادو يوليو لي 23 بيت بور اف دونك 32 بيت اون تو اي بور تو شكون عنده سؤال اوكي جو كونسيدير بليك سي كلير صح on peut faire un exemple dans le je ne peux plus لازم تفاصيل هذه بزاف قداش 20 بون 20 وقيل هذا هو الاخر خلاص دونك هذا هو الاخر دونك on va faire essayer de faire autrement donc هذا c'est le dernier صح وين كنا on va essayer de faire un exemple dans le sens inverse عندي هذا العدد بون نكتب حاجه au hasard sur 32 بيت 8 f e 0 1 1 2 3 4 5 6 7 8 هذا عدد اون هكزاديسيمال نلقاه هكذا داخل الاورديناتور كي نلقاه اون هكزاديسيمال معناه كي نشوفو نقرا اون هكزاديسيمال قلنا بليك سي لا ميم شوز كيما في البينير هذا مكتوب شويه صغير في البينير هذه 1 2 3 4 5 6 7 8 8 فوا 4 8 فوا 4 32 دونك 32 بيت 32 بيت لهنا نستعمل غير 8 شيفر اون هكزاديسيمال الوغ باش نلقى القيمه هذه اون ديسيمال نحولها قبل اون بينير الويت كيفاش نكتبو نكتب 1 3 0 الاف 4 1 الاو 3 1 و 0 0 هو 4 0 الان هو 0 0 0 1 ومن بعد 4 0 4 0 و 4 0 داكور دونك 32 بيت هادو هما الوغ كيفاش نلقى لا فالور ديسيمال هذا سي لو سين دونك موان هادي دونك 4 حتى لهنا هادي سي او داكور دونك 4 4 8 وهادي اف با اف غلط درت لنا او سافا ايتر ديفيسيل باش نحسبوها مي سي با ميشون دونك او اس لهنا سي موان دونك بيسك راه عندي 1 الاو هي 1 بلس 2 بلس 4 بلس 8 بلس 16 دونك 1 16 plus 8 plus 4, ça fait 28, 30, 31. Donc, E est égal à 31. Donc, je n'écris moins 1,11 و 0 قداش زوج 4 و 4 0 0 0 4 و 4 واحد اخرين هكذا ومن بعد 1 هذه F باقي كل سي دي 0 multiplié par 2 à la puissance E شحال قلنا 31
Donc 31 moins 127. D'accord? Donc là, c'est moins 1,11, etc., etc. 1 multiplié par 31 moins 127 شحال. On va faire الحساب هنايا. moins 127, ça fait moins 96. Donc, multiplié par 2 à la puissance moins 96. يعني كي نزيد الفاصلة هذه نقلبها ب 96 بوزيسيون à gauche. يعني هذا عدد صغير خلاص. alors لهنا شفنا لافونتاج تاع لا ميثود تاع لا فيرغول فلوتونت بارابور لا فيرغول فيكس. لا فيرغول فيكس عندها المجال اللي تقدر تكتب فيه الاعداد محدود صغير. بار كونتر لا فيرغول فلوتونت المجال كبير. داكور؟ دونك نقدر نكتب اعداد كبار بزاف كي تكون القيمه هذه موجبه وكبيره تروح حتى ل 127. وكي تكون لا فالور هذه يعني او موان 127 هذه كي تكون كبيره دونك عندي عدد كبير، وكي تكون صغيره يكون يولي عندي عدد صغير يعني بوزيتيف. لان كي تكون بوزيتيف وبيان سور هنايا نيجاتيف موجبه ولا سالبه عندي اعداد كبار ولا صغار. اوكي صح. دونك هذه بور لي نومبر ريال. بقى لي حاجه فريده هي لي نومبر plutôt les caractères. Les caractères. Bon. Je vais essayer de voir. هذه واقيلا نخليها باسكو بتاتر لا تعاودوا تشوفوها. معليش ما عندكم في ما كانش. Je vais essayer de voir في ان اندروا وين نقدر نكتب ولا je vais pouvoir effacer ولا نكتب هنايا برك. Alors pour les caractères وشنو هما؟ سي دي نومبر نون سيني. علاش دي نومبر نون سيني؟ خاطر لي كاركتير باغ اكزومبل عندي ا بوتيت ا. الكاركتير هاد المره نديرو لهم هكذا باش نقول لو كاركتير ا. كي نزيدو نديرهم اونتر هاد لي زاكسون هادو هنايا وهنايا باش نقول لو كاركتير ا. هنا فين لو كاركتير ا بوتيت ا غران بي، لو كاركتير بي، لو كاركتير بوتي بي، le caractère 0. C'est un caractère. Le 1 c'est un caractère. D'accord? Et donc, c'est des caractères. رموز.